السلام عليكم، جيسبر تكونوا ملاحظين. كما شفتوا في عنوان الفيديو تاع اليوم، راح نلونوا المانكا نتاعنا بالالوان خشبيه فقط. دونك نسحقوا لون البني، اعذروني لي كولور تاعي كامل قريب يخلصوا. دونك نسحقوا اللون بني غامق، لون بني فاتح شويه. راح نستعملوا برتقالي، لون هذا بيج، نستعملو غوز.
fin de la vidéo. J'espère que vous avez aimé la robe de l'aliom. Et si vous avez aimé, n'oubliez pas d'abonner à la chaîne et de cliquer sur la cloche pour vous donner tout le monde, Inch'Allah. Donc, je vous dis à tous, à la fin de la vidéo, Inch'Allah.